waa halka qodobadan ku gaarnay balanteeni saakan kun bidna ilaahay inagu mahadnaqayna inay waxaa aanu shalay goosana ay inoo wada hirgaleen odayaasha intaa badan isku xirsaareen cidba qolo walba waaninaya waan maanayeed saylatayda walba u kaadiyan ahaa way ku mahadsan yihiin iyagana maanta dee jasaakum allah khayr hawshii waa guwateen waa odayaal iyo xeerkood guddoomiyaha guurta aad iyo aad baan ugu mahadnaqayaa oo ilaa maalmahan ee arrintana miisaan weyn ku lahaa oday weyne ah isagana hurdada loo diid iyo nasasho oo kolba waa lasoo kicinayo isagana uga mahadnaqaynaa in ilaahay subxaana wa tacaala arrinta aynu isugu nimid ee samaha iyo danta dalkeenna ah in ilaahay subxaana wa tacaala uu muxuu ahaa uu inoo wanaajiyo aad iyo aad baa u mahadsan tihiin dhammaan madaxda meesha isugu timid intaasaan ku goobiya wasalaamu calaykum waraxmatullah salaadiinta boqorada ugaasiyada iyo dhammaan akhyaarta somalilan madaxdii dalka halkan kasoo qayb gashay dhammaantii wasalaamta assalaamu calaykum waraxmatullahi wabarakaatu mudane madaxweyne shalay wa adiga halka naga diray waan horta mahad ballaaran u celinayaa salaadiinta shalay halka aanu iska raacnay talabaad madaxweyne waxaan kaaga mahad celinaynaa gogoshii muddada dheer aada haysay ee taallay ee aan marna la laabin ee aan saxar ku duulin maantana iyadoo qurux badan la wada fadhiistay waa ilaahay xamdigii waxaan aada ugu faraxsanahay bulshada reer somaliland oo bulsho soo daashay xaalita waxay ka mid tahay habeenadii ay farxadda ku seexdeen markii ay ogaadeen in rajo iyo in laysu imanayo iyo in laysa saamaxay haddii alla yidhahdo maantana dee waa duco iyo isa soo dhaweyn ee wadahadalkuna kolley wuu inoo bilaabmi doonaa wixii ka dambeeya marka madaxweyne hawshaasuna saasay u dhacday arrin wanaagsan iyo tafaa'ul wanaagsan dibad iyo gudaba ayaa ilaa xalito dadku isla dhex mariyey marka dib waa idiin ducaynaynaa madaxdiina muxuu ahay hawsha fududaysay madaxweyne ku-xigeen qoladanu rasiibaya maanta waa xisaabteed maanta iyagaa leh madaxda labada xisbi kale qaranka madaxda ka soo hadhay madaxweynaha ee xisbiga kulmiye salaadiinta culimada odayaasha kale maanta arrimahan aynu ku jirno ka damqaday ee soo gurmadayba waa salaamay aad iyo aad baa umahadsan maanta hadde ana isuu kii yeeray maanta anaa iska leho isuu kii yeedhay mar haddii ay iyagii hawshii inaga yar gaabiyo saddexdii xisbi aniga markaa roorka doorduurkaa qaatayo idhi bal horta furitaanka aan anugu meesha isugu kii yeedho anaa codsaday markaa wax kalena idinku maahe dee waxaan filayay saddexdiina xisbi inaa intayada kale bay horta iska xigtaan aad iyo aad baadin ku mahadnaqayaa idinka iyo odayaasha kaleba waxaanu leenahay madaxweyne iyo guddoomiyeya qaranku dabka hadduu baxo idinkaasida saddexdiinaa xisbi ayuu maana yar walaaqaya haddaana walaaqaysaan marka kalena waaji waxay idinku tahay deynana dejiseen beryahan waxoogaa baqaa aadna geliseen erayada dhacdhacaad soo baxbaxaya dudmadaa kala dudaysaan dawamaha mana caafimaad qabto maanta waxaan jecla furitaan uun haydiin ahaato guddoomiyeyaal madaxweynahana guddoomiyahan hadda leh guddoomiyaal furitaan iyo uun haynoo haydiin ahaato waqti qabsada ciiddii bay rahaysa kaga bogan maysaan baan isleedahay inta ka horeysa waqti qabsada waqtigaan idinla ogaano aanu idinkaga warqabno oo idinkaga warhayno yacni
كل كيلو وجوه الرأي وقت قبضة إلى هنا هاي رواد يقول كي خير قبضتي وغيا شو بيروقد دعاء دعائيين أنا ويرعي الدعاء ده إلى يقول هاي رواد قاسيو إلى يقول هاي رواد قاسيو إلى هاي قلبي اللي علوش نواح يسفره إلى خير كدقو ويرول دمنا نجا إلى أحسابته تدهدين نحسب وان بغينا هذه يتشير وبغينا ولول دمنا نجاي لاشا كل بويسا فردي يولا تدمدين أدو ما سن معلمي عن كسو جرني يمان توي كان دوان تهي يويت عن كسو جرني لما دين عوال بانسون هذا حكومة تهي هذا يحسب يضا معارض كهوغان كيغا تهي بوين نسوغين دايد دوان تهيوين نسوغين وحين نسكوغين إن جو الدقن وحبايسان وكي أمد رئيس سومالا لغو يقان ليه إنه يكسو وضان نقونا بي بلانتو أنه هايد هدية أنه هايدو غايدا دانتا يدو كوبادو حي هايد تامان تميس كلو فرديو يقروح دو بضان ليه شارك في عان وحران يهي وجيك في عان ليه عالن كدور سوران يهي باي هايد وحوي يساك فرحاد نور دماني مجرتو إنتا أنو بحانو سعني وحي هايد إن ليس كسو وضان نقضا باي هايد أدي أدب أن يقول بقادينا أن لنعيدين هوش قد حيسي حكومة ضي حسب هذا مع حسب هذا معارك هذا أنا وبأنت وحنوص عنا هراء سوارقتين هراء وضح هذا الشيء هراء وسوق على بحذين سارك ما ينبات تراهن ما أنتوا على ذكر فيليا إن أيدنا هاتان رجوحي هراك سو جورة وأنا كدو كدغا وسو دوي المادر هيال عيد أمقان إيا عيد أن أمقان إيا عيد ألالا عيد مانتا لغو تهمي يعني مانتا هلقا كم مقان تهي سلطان إيا الشيخ إيا مدح قدومي يال مدح ويني تيرمان وح عيدنا كم مقاني مجرد وحمانتا لو باهي وحوي هدي أنو أنو سو ودني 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 أكتير انتين ودحني هدي رد بدنا هالكم فدي أوسو كذي كذي أوسو فكراي هدي ما دحوينا الله قلقيلة يو الله وحلا قعد سنعي هدي قرادة صل خديك الله لهاي وقربال لهاي هدي هالك كل سو قاعدين ما أنتوا أي نسقونني وحعد سوية ما أنت أي بهاشة سو أنا أكسن صل خلوا قردي قو قلب فرنا أي سفرتان فرحة أي سكوا قابشان هوشوا أي نون نقطوح بلا أبمي وأنا هالك يهرت هدي وحن آدي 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 قوم هاد نقيا دحوينها دحوينو كحجينك إيو قلادة تن محاية تحسب يد معارض كا أو هوشي أنو لبعض قلابة ولا نمي نجا أقبلي ونجا يالي سو عنو سو دويي آدي آدي آد بقوم مهد سنتين وحن مرخ الله هي المادر هيالو أو المادر هيالو أو المادر هيالو ما أنت هوشا هل كا إن سو قارسيني هل كا يعني دبوا نقول مدحوينا هي مدحوينك حجينك قدومي الصليبان قضية الصومالي لان لما صلاة دينتا يا علماء دا مدهد عزاب تغارنكا أولا السلام يا دمانتين وحارفنتي أمهات نغيا تا لما أنت تكالنكا اللي سيدا مدكركا أوهد لي دمانتود وأمهات نغيا وعلى ذي الحقيقة يا أول زمانتين ده هو كلمة اللي هنا يقرأ كلمة إنما اللي هنا سومالي لان دلنا من ماذا سومالي لان يود الشركة ده نبدي ده يحس اللون يديه مبدأ كوال بينو يجي نضعه ما يحس بيه ده معارض كه سومالي لان ده ويسوي شركة يو وقتي بضم بسامرتي الجينت يو ضيين ترى لقد وراك سنو سومالا لهايد أيوه لقيها سقالك بشا شو نوحن نو يمي صلاة الدين يا علماء يا قراسة تيسكو شفته وحاين نقول إلى هذين وحاين نهي إرقو وحاين نوي ديستان كالسوني كالسوني دي ونصين لاي وحاين نوي ديستان
وهي هؤلاء ودني إن أنا شو شنو روك لقنا أو كم إذا هاي المظهرات يقشسنا مالك مركين ويمادي تينا وكعبه وأنا كفا أحسن لي نيد ما أنت نهلكين شو جان أو كم ديهين فلقينن أنا وكل سوني ده نصين ناي مالن تاس أيان وكفريني وأنا واحد كستا حتى ما أنا خبرنا شو تجاي ده ما أنا قابل تاس مدي تاس وحنو دوريني ده وحي نصين ناي كل سونيها ما أنت نهرتي نو أنا أسبوع نصين ناي كل سوني ده مرة أنا جا يوم الحوينه توانا كوك خصبنا هنا وضع الشقينا وضع هذا الله هلا وانا صو وضع هذا الله ترى شدي بالله كوك هرمان صدوات الشعر ما نسوني مرة نكلا كعنا يوم مرة نو شيني بع أنت كده بيسين دي ويسوي منيني مرهان ما يهاو قولنا ما نديدين أنا واحد شال استراحة إني ما نديدين واحد لكن سويت شيء دينينا قول شو وين خوض فرلينا هذا نو غلطنا يو أنا لقبنا يا هذا نو غلطنا هاي وأنا لقبنا يا هدي شرع اللي جوا هذا يدي أربعة نون هاي هدي قرنقص اللي جوا هذا يدي أربعة نون هاي هذا المسلح لقاه الله يضي أربعون الله قوان كستا وعدنا لح شوكته أي نقول لح لحادي السنة دي أربعون الله وهذا نقع ضعطينا وقرد رمنا هاي ترى هذا هو قرد رنتي وهذا هذا كدي أربعون الله وكو إلي هذا الشرعي تهي هذا قرنقص تهي هذا المسلح تهي وكستو سنة لان كوي شين كرتو oo ka gabbixay kartaa muranka siyaasiga diyaar baan u nahay diyaar haaj salaamay nagu hoggaamiyaan oo diyaar u nahay sida waxay lagu taliyo aan ku qaadano baan u diyaar u nahay horta marka horeysa aad iyo aad baan ugu mahadnaqayaa dadkii soo qabqabiyay fadhigan maanta waana waqti loo baahnaa weeyii sawirta sheegay Cabdiraxmaan أنا الباب كسور سكر عني، أرتميش وح وجاتان، ذلك هو اللي ودليه، حيل كنا وين ود السعرية، ما أنت الدور شنب الحويل، يدك تلديسي، وين أقول هذا حيسه، وحنا قارو لنا ما، وحنا قارو لنا هاي، ما كنا نقول هؤلاء كسور بحنا، أي علين، ندع عينس لكن ما أنت هؤلاء كسور دحين، نوقفت وقت ما يدك بعد يوم. aynu waxaan xalino gees iska taagno si aynu dadkeena warbuka ugu saarno si aynu cad ugeyna uga nixino si caado inuu ahaan jirtay saacad u dambaysay reeshin jirtay ya aynu yeela baynatay marka aynu kala tagina waxaan kala leenahay ma jirto waxaan kala leenahay ma jirto madaxweynuhu aynu yimaado gudoomiye guurtina waa kan hayna la joogaysna gudoomiyaha إذا صوك حي سنة يقول تينو هاتو بلن تينو قبطة أين وحينا وضح جاي سنو هري ليس كتعلم والسلام عليكم وحنا قبعة إدي صوك من قاب السي كل كان وقدامي يقول تجوه الرأي ويري أنا عط صدي مدحوينو جوجش اللي جاي وضياشي إن ضحك على أنا نوي على إدي كان إدي يمي دمانتين وكم هاتنتين كل كان أنت عمرك نو قدبو هدية نوية دي او تراهدين اينا ساركتان او وضا حدا الشان با ندونينا هدا هورا نوغو تما دينا تاين كلسونينا سيا انتي بوان نوغ بلو كلسونينا هورا ندين سينا وضا حدا الكينا وان نغا نوني مي لكي ساسيدي لبدا او ديگو هريا كدا واتي رمي او بيدان عيب چرين انغا ديو يسو كاي قبان وايو واتا لدي شيغي او horan nugu heshiin lahayn oo dawaano uu naga yara taagtaagin marka waxaanu leenahay uu waanu leenahay codsanaynaayo ku celcelinayna odayaal uu nagu dhex jooga nala arka nala eega hadaanu qaldanahayna qabtaa
هذا قب قواضي حكومة دو قلديهين يا مدحوينه جامنية يحس بجيش قبته النجوى هدي على كده جيو هدي اللي يهدو قرب على يدين قاضية وقولي هدي اللي يهدو مسلح بالا يدين قاضية وقولي هذا أنا ترى هلك كبحة ونروح كنتان وضياشي ناس ولاديني جورتي دحداي هذا نو قرتنا ترى هلك كبحة هلك سنو كبحين لكن أنا جمر هدي هذا الكيسو كاي قبوم واي ماذا حويني هي صدق هذي حسبي وحيكون في عن تين أنا لا يقتنع عيب كلمة شرتو عيف لقاديو ما أقبى ما أنت هنا قحدا سيدا وحونا يتيني سانة دوني سانة أقبان وانا قدوني انت نون باقر قادي شرتي انت نون ويقبلي شرتي هدان ما أنت قلاضي حكومة دي تشوكتا وحكسي دان أنا قوة حنو ديارونا وحالها ليا وحي نلوس وقادنا نقبله وحي نلقو حكومة نقادنا وما يتيني سلام عليكم.